السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله، الصلاة والسلام على رسول الله، وبعد، قال الله تبارك وتعالى في كلامه الحميد والفرقان المجيد بعد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم: يا أيها الذين آمنوا أنفقوا مما رزقناكم من قبل أن يأتي يوم لا بيع فيه ولا خلة ولا شفاعة والكافرون هم الظالمون. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم لا علم لنا إلا ما علمتنا فعلمنا ما ينفعنا وزدنا علما. تمام تعریف، حمد، ثنا، تسبیح، تحمید، تقدیس وحدہ لا شریک رب العالمین حق، لا تعداد درود و سلام سے نبی برحق محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم خطر. تعریف و تمہید تو درود و سلام پت گوڈنی چوز بو گزارش کر بزرگو علاو یم تیس جوان دشین کین کھوڑ کین بیچے سمو یتھ سسمس آچن کان تی شک اشو روزدار الحمدللہ رفتار چو کام ہمت چو کام مگر تو اشو صرف بوزن یوت یمس کات کارن چو تمیسو تو ان کو زیاد ہمت ضرورت یم بزرگ چو بزرگ دیہن مے کر تو ہی برو کہ سورہ بقرہ چ اک آیہ مبارک تلاوت یتمز رب العالمین اہل ایمان آلو کرن چ یل جی قران حکیم اندر اہل ایمان ناد و ساسن عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ اس فرماون یہ جو بوزن کان دارت یہ جو بوزن وین جی دو کانو تکیازی یات آش رب العالمین کا عظیم خور رچر بلائی امس مومن عطا کرے یا آش اللہ تعالیٰ سے مومن کن بڑے عذاب نش شر نش مصیبت نش بچاؤ بحمد اللہ سے اس کلمہ گو مسلمان اس تسلیم کرن کہ اللہ تعالیٰ سن وجود چھو ایمان باللہ مشن شک ہرگز مگر ارکان ایمان مجھ سے بیاکھ رکن سگو مرن پت دوبار زند گچن مرن پت دوبار زند گچن آت متعلق شایسی کون کون سات شیطان کام برم دیون یا غلط فہمی تراون یہ ونت کہ سکو سا وچت یم تی آز تام گزرے تمو ان واپس کا اطلاع سکو سا وچت مگر اشی تیلی کامل مومن سون ایمان چو تیلی مکمل یلی اس آس پیڑ پور یچ پچ آسی کہ پزے چو دوبارہ زندہ اسی گچو ابراہیم خلیل الرحمن علیہ الصلوۃ والسلام مستیا ایک دو خیال دمنس پروردگار کیف تحی الموتا رب موت موت کس پر کر ہم دوبارہ زندہ سورہ بقرہ شیش پر مصاحر بھی اللہ تعالیٰ فرمس اولا تؤمن یس چھینا یقین چھوینا مانن چھکنا ان بلا کیز نہیں پروردگار مگر کیا سا حالتن تیوت یم سوچ مینس آت یقین اس من زور ارگا چاہیے ولیکن لیتمئن قلبی مگا چاہیے زیل زیاد پہن مطمئن
أي پچھ سر يسي زانن فرموس رب العالمين صور جانور آن يمن کر خشتان شکراو سمدو هن يأتين كسايا آلو کرو كمين سري واپس يوسا صرف ابراهيم عليه الصلاة والسلام من خطر اتمناني قلقين جو ساني خطر تي جو ساني خطر تي تيكيز اشنا ايمان سندر يت چيز تي مانن كي يه کلام شو وحده لا شرق رب العالمين سن کلام يشو برح کلام يشو يت ماه رمضان سندر لوح محفوظ پر نازل گومت گوڑنی کس آسمان اس پر شهر رمضان الذي انزل فيه القرآن هدى للناس امیک اخ اخ آئے مبارک اخ اخ لفظ شو باعث ہدایت مگر رب العالمين فرمو واری ہیں جن هدى للمتقین تھی ہدایت چھارن وال گسی پرہیزگار تے اسن متقی تے اسن لوکوں مز گسی ایمان باللہ تے ایمان بالیوم الاخر سسی تمام تیمو امور و نش بچن وول تے اسن من پابندی کر وحدہ لا شریک رب العالمین لیکن نہز مول صاحب یس تے ایت پڑھت اسی ایو ذہن اس مز کی اشی انفاق کرو انفاق جو فرض تے خیرات تے صدقہ تے يا نفل تو تطوت مكيز من تمهيد اس اندر دوبار زند گسنس پر گسس يقين تكي زكيات سيش ديوان چشي پانی خطر جامع کارن كن كاشي ديوان اشياس پانی خطر جامع کارن وامن يقرز الله قرضن حسن رب العالمين كي سوات قرضن آو كوشر قرض سمجھ جو اگر بہ اتیق صبح روپیس 10 ساس ہم قرض امس کیا تصور ہے امس ترنا واپس کن ترنا سا واپس ٹھیک ہے اتیق صبح پئی می دیت نہ ہدی یم می کیا دیت قرض اس کرے وگرائے یہ کرے وگرائے اللہ تعالی فرمو یہ تو می جون چھو یا یہ بو تو مانگن چھو یہ تو مانگن چھو سو یہ شنو تو ہے آن ہے تو معاف کروں کہ یہ میں تھے كوتا ميل واپس الحسنة بعشر امثالها الى ثبت مئت زئف رب العالمين اندت آت انفاقس آت رب سنج واتمنز خرچاو نس کاسج مثال سورة بقر حسن در کاسج یا سورة مائد حسن در بیل فلس کاسج اگر اس دانفل زمین سواون چی بیل فل زمین سواون تات اکیس کلیس چی پتر سات ہل نیرن كيف نيرو هار كوني هلس كيف فل اصل هات هات فل تم كيف فل گئے فلس سات هات گانو چھ رب العالمین سے واپس دیون یوس میں آئے مبارک تلاوت کر یا ایھا الذین آمنو تل کوس خر چھ رچر چھ یو کنس باوت کرن چھ رب العالمین یا تل کوس شر چھ فساد چھ یمن شیش رب العالمین یا سن چھ متنبہ کرن با خبر کرن وحده لا شريك رب العالمين جي فرماون انفقوا مما رزقناكم اتن جو جان بكيون اي انسان خرچاو تامي رزق من جي ميچ عطا كورمي مما رزقناكم يس رزق توي مي عطا يي رزق کس کماون جز اس کماون اشا محنت کرن ام خطر او ربن كيس فرمو يو مي دتمو تكاي سن كام چ زمين اس مز فیل فول ي خچ نہ خچ اس سن اختيار اس خچ ات ات نيريا ميو ي دي فصل اس سن اختيار اس مز يا كوتا نيريا اس سن اختيار اس مز نا سليم صابن كور يتس دعا اس مز يمن روزگار اس اندر پریشانی چ يمن روزگار اس مز تنگي ش الله تعالی کرو زار پر ابا وسط روزي کرو ختم مگر یہ روزگار چھ رب العالمین تم سن کر مکرم کرمت ونی اس تمس کائنات بناو نہیں ونی اس تمس تا کائنات اس لیے کائنات تس مشن کہن تی بے روزگار یہ چھ گلس کات اس چھ بے روزگار کو سکھ تو بے روزگار تن ذات تلتو کیا گورنمنٹ ملازمت یو چھ روزگار ہاں یس دکان اس پر تجارت کرن چھ یس مزوری کرن چھ یس زمینداری کرن تم چھ روزگار کہتے اس کم چیزن بنے بے روزگار
وما من دابة في الأرض إلا على الله رزقها سوچن كهت متنفس ذات روئي زمين سندر يا آسمان اندر يهدي نا كاون چاون چ رزق ذمہ داری کم نمس وحده لا شريك رب العالمين مگر ربن تو يسان خطر پوشيد ربن تو يسان خطر تمن چھڑيو کريو حاصل کھيو مگر کھيو کیا حلالا طيبا سوال چھ مے مما رزقناكم اگر اس رب سنج وقت من خرچاو گڈ چھ نا سوچ نشا سوچ گن رب سوز کون داس چھ جے رب سوز کنے سوال اسکر محنت اسکر حاصل مگر دنوال کوش اسنس میں اگر یوہے دنوال اسی فرماون چھ وفی اولہم حق للسائل والمحروم يمس ميوان زياد پهن رزق سود زياد روزگار دوت زياد دولت جسمس ايمپت بنيو يو صاحب نصاب ايمپت بنيو يو صاحب تیز گئ امس دولت حاصل کی شرعی اصول و تحت چمس زکات ون دون واجب واجب سبد امس مومنس ایمان انن ون چھ پانس خبر آسن یت مینس مالس مز یس مینس کنٹرولس مز مینس ملکیتس مز آو آت مجھے کون حق تھی لسائل والمحروم تمن ہوں یم سائل بنائے وحدہ لا شریک رب العالمین اچھو بیاک نقطہ نیر وانچہ سائل بنن بہتر گرگر گرگر بشن بہتر کن رب سے یو سوال کرت جمع کرت سائلن دن بہتر کیا چھو بہتر الید العلیا خیر من الید السفلی دنوال اتو چھ زیادہ بہتر کم کھوت رٹن والی اتو کھوت تیل کیس گژھن اس مشکل زکاتک ٹاپک زکاتک عنوان زکاتچ کتھ مت یہ معاملہ اس کیس پیون پرارن اس گژھ گارو واتن اتیک صاحب رشید بو کھت ولسا ینی زکات اس کیس نہ یوڑے نیرن زکات دینی یہ سمجھو بہ کیا چھس ونن اگر یہ زکات تی ارکان اسلام مزو تامز ارکان ایمان نس کتھ کرن ارکان اسلام مز ترم رکن اس پر اس کلم پڑ توحید مور ام پت نماز پابند بنے یل ماز بن جبل رضی اللہ تعالی عنہ یمن کن گورنر بنائی سوزناو فرمیس اول ما تدعوهم الیہ شہادۃ ان لا الہ الا اللہ وان محمد عبد و رسول گڈنیش کات یسمن یہود و نصارہن ونا اہل کتابن ونک دیکھ کلم پڑھو گواہی دیو اللہ تعالیٰ سورشن کہیں تھی معبود براک محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم چھ آخری پیغمبر تو رسول ہاں اس مانن کہ رب سورشن کہیں تھی معبود معاملہ اس رسالت چھ گواہی دی یمو یہود رسالت چھ گواہی دی تیمن فرمو نبی برحق صلی اللہ علیہ وسلم یمن دوغن اجر یمن شو یمو اس پنس پیغمبرس پر تی ایمان اور مت ایم پتو ایمان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پر یمن دوغن اجر دوغن سوا یلم کلم پڑھنے ایم پت ون جک نماز یل نماز مانن تیم پت دب جک تیل چھ تونجس مالس پر زکات فرض کرمت کین وحده لا شريك رب العالمين تؤخذ من اغنيائهم فترد في فقرائهم يس مال يس زكات يهنن اميرن هني كمان ادري بياكت زكات سارني دون زكات شنو سارني دون زكات تمن يمن كوتا سوز متاش وحده لا شريك رب العالمين كي پانس پر خرچيت عيالس پر خرچيت اج بہن رتن جمع ها پانس پر خرچیت عیالس پر خرچیت اس کتس کال جمع بہن رتن جمع تات مال شپ زکات کوتا دموس سورہ نون چھ ساری پڑھمت اس ہاں تات کے دویم ناو تات چھ اکے ناتن ز تان مس سورہ کلم تنا تان مس سورہ کلم تنا تا شو تات مس واقعہ پڑھمت من بار نین ہو یاد آوا اتیک سو بھی اچھو کار کر تمو دوپ مول اس ڈولمت مول اس سو اس کرن کرم ون اس فصل آسن لون نہ تیار گژھن سو اسن بلائت کالے سانی میٹھو سمن گژھن دان لون نے چھم نے چونٹ والنی کیا فصل آسے تم یا تہ گزرو مول دبک نا اس گسو فاجر پڑتی ہمسائیں تہ گژھن پتہ لگی لیا سری منھا مصبہ
صبح سكلي مياد غسو فاجر برا فاجر پتر سوتي كان گيس خبر لگي ياد كوريمو يي اراد رب سن اراد کیا اوس الله تعالى ورو سوري زمين سوري سو باغي گو تبا سوري سو فصلي گو تبا اينو دويم طرف ذهنس مو سحديش مبارك يو صحيح مسلم مخش يس مت بيان كور نبي بارك صلى الله عليه وسلم بنو اسرائيل کو اکا فرموك شاكا آسو تاپ كرائي مز پاکن ريگستان مز ات خود پیٹ کن عبرو لنگا پیوا یاد ہے جس پیوا یاد آواز کیا گئی اس کی حضیقت فلان ہے عبرو فلان سنجز باگز گیش رود چون پیون آت عبرو سمجز یوس بری شی یوس تری شی گیش فلان باگز واتی یہ نفر یہ میں آواز بو جکوک عبرو سپت پت اینوش بچے نفر آق سبید ریش انسانا نالی کھانن مگر تاپ گرائی آبا تشن اے پر سمیز گوڑای ناو ناو رلو کات ناو سی یس عبرو مز آواز درمت تم نے سکیز نالی دیون تم نے میشو یقین میشو ربس مغمود رود بارش میں انی زمین اشی بارشی ضرورت انشاءاللہ اشی پروردگارن بارشون انتظام امیشہ امیز بزرگس عبرو نیتی ون نا تکیز رود پیو آت باغ اس پر کیا رود پیو باغ نیور واریا دور رود پیو باغ نیور سو رود آمد نالیو مز کولاو مز مگر امسون یقین وشو رب العالمین اس پر امسون یقین وشو یل امس صاحب اس پر سن آو چکیز یوت مہربان گمت رب یہ کیا ہوا جا چان عمل کیا چا دبن یوست یہ امس زمین مز گل نیاران چو مجھتا ترہس کارا بوشستات آخ يشم لگن واپس آت زمین اس واون اس رون اس امکن خرچن بیا آخ يشم لگن آیال اس بیا آخ اس کمان شد دیوان تیمن یم رب العالمین امی رزق نش امی دولت نش امی کھنچن نش کیا بنا میت محروم بنا میت یا ایوہ الذین آمنوا انفقوا مما رزقناکم اس لئے کہ سوان ایمان آسون یہ کہ یہ رزق شو ایسی سوزن وحدہ اللہ شرک رب العالمین حقیقت چھ سورہ توبہ چھ اس ونن اٹھن چیزن سچ تو فطری محبت اٹھن چیزن سچ کولن کان آباؤکم و ابناؤکم و عشیرتکم و اموالکم یا زیٹ آیت چھ بڑن سوری کے تہ مجھ مالک تذکر کر رب العالمین تہ مجھ تجارت تو تذکر کر مد وحدہ لا شریک رب العالمین مگر سچ فرمو رب العالمین اگر ہم زیادہ ٹٹ اس کین کھوت من اللہ رب سن کو مال سچو تیوتی محبت یوتا پائزی یوتا اگر یہ محبت رب سن اس محبت اس پر گالی با شکر پڑی گالی انسان کو حساب بچو صاحب نصاب آج چو رب لچس پونچو شت دین امیس آنو واند دینس وانچے امیس پونچو شت ٹوٹ شی رب ٹوٹ ہمن باقی ڈائیں باقی اس بچت مالوس یہ لیم پونچو شت تت رالے سو گئی سوری ہن برباد سو اگر ساری ہن خراب انفقو مما رزقناکم انسان خرچ آئے آئے مگر وقت چاسن کو مت وقت چاسن یہ کر خرچ آئے یا تشو امیس ملک الموت علیہ السلام پان حوان یہ شو کرک دیوان امیس سات مگر تیم کرک شو سنبت آیال بوزن رب لولا اخرتنی الى عجل قریب فاسدق واکم من الصالحین یہ کیا تمنا کر رب اب خرچاو ہاو ایم کس کو یہ ہے تمنا بہ خرچاو تکس ایم شاسن وبر بچن ون مند ہا فخر بوش جو پوز اپوز کرن تو دی خاطر مش اڑ بزدار اڑ مول ونن بچن یہ سانتی کہ ہے بوش پنی قبر زالن تو دی خاطر تو چھو نا فرمانی کر ایم شن خبر بہ کس پنن بچن سمجھا ایم شن سمجھ یون پانس مے کو جملہ ش استعمال کرن مے کو شن استعمال کرن یا چھو امس ملک الموت علیہ الصلوۃ والسلام پان ہاو یہ چھو تمنا کرن اگر میں کیا لحظات ہوئی نہیں کیا منٹ کیا سیکنڈ ملک میرن فاسدق واکر ون کرہا بکھورا ون خرچا ہوا بون چھارا اگر ہم صلی اللہ علیہ وسلم کہت کچھ غریب کپر کپر چھ یتیم کپر کپر چھ مسکین مگر ایم ساتھ ہوئی نہیں محلتی نہیں دینا رب العالمین فرموک آئے مبارک سندر من قبل این یعطی یوم خرچاو سدوہ یہ نبر ہوئی یہ دوہ کارچ انسان سیون آگو یہ دوہ گشت امسات برپا یل قیامت یہ یل تمام بنو آدمی اللہ تعالیٰ سے دربار سے کھڑا بیاگو ہر کس انسان سے قیامت تمہیں ساتھ یون امسات سو مارن چو
تكاز ام سوزان عملن سلسل چ امي سات بان ابي شو مارن مارن فکر تارن مي چا اصحاب اليمين سج واتون كن مي چا اصحاب شمال سج واتون ابي شو مارن مارن يي فکر تارن مي چا الين اسمن جاي كن مي چ سجين اسمن جاي مي چا امي سات فکر تار تكاز ايشو ملك الموت عليه الصلاه والسلام روي وشن كاشر باشو تي هو وتير وشن روح كارن وال طبق چا جنت مز آمد سوزن كن جهنم مز آمد سوزن جهنم مز آمد سوزن رب الفرموس من قبل ان ياتي يوم سدو هين برو كوز دو يوم لا بيع فيه يا سامجي رب العالمين الفاظ يتس بيان كرمچنا مش سوز يوان پنس دماغ ذهنس مش كاشتن خاطر يش كمان خاطر حالانكي سوري قران كمان خاطر تمام عالمس خاطر تمام عالمس خاطر مگر وانچو پنس پنس سوچس پر دار مدار وانچو پنس پنس سوچس پر یاد شي اسي گسن غيري بچو بوڑ پان 14 15 شورا ور گو وہ ور گو اس کارن کوشش یہ گچ ونی رزق کماون یہ گچ وے رزق ساری کھت آسان اپشن کیا چھ اس نش امس دمو دکان ترایت امس دمو یہ سمجھ بہ کیس ون امس دمو تجارت کھڑا کرت امس دمو اکوٹے ربن دہن پنہ لچن کنجے کا کاروبار شروع کمی گرز خطر یوت کمائی پان تہ پال پنن عیال تہ پال یہ شکمک نار چھ چھورائی امی حلال رزق سے یہ شکمک نار یہ چھورائی حلال بلا ہس پس سنجو تو اگر امس بچس کاروبار توگ ہوئی نہ اگر یہ کاروبار اس مز فیل گو تجارت اس مز فیل گو ام سن دویم اپشن کیا چھ اسن تشرو بل عالمین نے فرمومت مگر تو اینو ذہن اس مز جیلی ونی قیام تس مز رب سن دربار اس برو کین یت متعلق صحیح مسلم کے حدیث مبارک اس مز فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ما منکم من احد الا سيكلمه الله ليس بينه وبينه ترجمان او كما قال عليه الصلاه والسلام تو اي مشور کا قصو يم سيدنا هم كلام سب دي وحده لا شريك رب العالمين رب است امس بندس درمیان اس نے کہن تی وکیل کا تی ٹرانسلیٹر ہر کاش اس پنے سوال اس پانے جواب دن فرمو کی بند یلی رب اس بروکن کھڑا کرنے یلی دشن کو نظر دی اور تیس نار یلی کھوڑ طرف نظر دی بچن باتھ مچ مگر اور تیس یلی پات کو نظر دی اتش نار بروک کو نظر دی اتش وچ نار نی بچاون پان جہنم شو پان فرموک انت کو نار ولو بھی شک کے تمرہ بچایو پنن پان ایمی جہنم کے نار نش اگر اوڑے خزر تے کیو خرچیت اگر اوڑے خزر تے کیو رب سج وات مز دیت تو سمجھ بہ کیسو ان گو یلی محشر برپا گس تاج دبیائی انسان بو بچا پان جہنم کے نار نش بکر تجارت رب فرموز یوم لا بیون فی اتی چھین دکانداری ونی کمائی حق چھ پتوال حق نکھ ونی کمائی حق پتنی حق خورت ونی کمائی حق کر حق ون رب روز کرنش کوشش مگر یوم لا بای اون فی ہاں اتی چھین تجارت کین اتی ہے کہ نوچن کمائیت اتی ہے کہ نوچن دکان تو پاٹر ترائیت ولی دنیا از مز کاربار اس مزی ناکام گو یہ کود گیچ یہ گسن مالیس اگر اوسوس آس نی گیچ پیترس آس نی گیچ مامن اے تا شوٹس گو کاربار اس مز گاٹ میں سایت تو وزمی دیو ہانا کیا کال خطر دہا ریتن خطر دون ورین خطر کمان گیچ گوڑی ہے یہ گیچ رشتہ دار یہ گیچ قریب سے قریب رشتہ دار امام اس آسن دنیای نظام چھو یہ گیچ رشتہ دار ایم پر تجارت اس مز گاٹ گسن پک مگر رب العالمین فرمو یلی آخرت برپا گیچ یلی نوی تیت تجارت چھو کہ سگا ساکھ میں مال سوال سگا ساکھ پیترس میں بچاو سگا ساکھ مامن میں دیتا وزم ولا خلتن یتین رشتہ تی بکار تتوانی ہر کہ مجرم یودو المجرم لو یفتدی من عذاب یوم ازم ببنی مجرم دبی تمی نار نش بچن خاطر اگر میں اولاد بے ہندن بہ ماک اولاد اگر گھر واجن خاندان پن باقی رشتہ دار بے ہندن بہ ماک ومن فی الارض جمیع رب سوری کائنات دمے مگر سو شوٹ تراسن ونکن تاتی واہ ویلا کرن بکار یین
ياتي شو آيتن ون ولا خلة دنيا هاس من شو ممكن تساعد نريشت دار دنيا هاس من شو ممكن تهي پترات بكار تهي ماتمال بكار مگر قيام تس من يم چيز بكار ينين وان اگر انسان اس دنيا هاس من رشتن تكور بيوفائي نهازو گبرا چكيش توقوين چكيش سام توقوين سامبال اس كد آنو عشي چون يشيوان صدري مسجد اس نشي نفر يشوان صدري اوقاف اس نشي نفر تا شوٹ اس گو تجارت اس گارت میدی تو چیٹ لکھت بفیرا مشید پد مشید تیش از حقیقت دنیا اس مجھے یہ اتیق سب یون چا اوہ میدی چیٹ لکھت سفارش دیکھو شو سائن بستی ہون اس ایمی بستی ہن اس مقدم اسائد لیکن اوان چیٹ تلکن بہت زانن اس ایال بار مگر ایمی شنو ایال پال خطر رزق و روزگار ایمی شو نقصان گو تجارت اس مجھے خطر کرتو چند ينمس انسان شاكاش وينغز رب العالمين دربارس مز كوني اوقاف كميتي رب العالمين فرموز ولا شفاء تاتيكي ن كاچا نسكو ليكيت ديت تاتيكي ن كا سفارشي ليتر ديت نا تا چليكي اسلي يم مرحل ين برو ان فيكو ولو فرض زكات نك نفلش تيلي شو بيل گور فرض نك ولمت اس سانن تراوين چ تيلي شو ییل گوڑ دوپہرس اسی ظہر نماز ژور رکعت فرض پجمت اس ییل اس عصرس پٹھ ژور رکعت فرض پجمت نتا اسن نہ ظہر فرض پڑمی نہ اسن عصرک فرض پڑمی تراوی پتو 8 بجائے شیتر تے پڑو فائدہ شون کی وال کافرون هم الظالمون کافر چ پنس پان ظلم کرن کافر کم کافر یم رب سند احکام نکھ والنس من یہ خادش تھاون خبر پزے چا حساب و کتاب کن خبر پزے چا اخرت کن بد مہ زکات خبر پزے چا تدی پرزگاری نے دنیا گچم زائے یم چ تیم شکوک و شبہات یم کس انسان اس اسلام کے دائر من نبر کرن یم کس انسان اس اسلام کے دائر من نبر کرن وان چ معاملہ آت کیج دوت زکات نا وحده لا شریک رب العالمین آت کیج دوت مال خرچاونس زکات نا رب العالمین علماء کرام چھ کرن بیان لفظ زکات اس تعریف دبوک عربی لغت اس مشی زکات لفظ گسن استعمال اذا نما وزاد تامی چیز خاطر یس بڑن اس دو کھو دو یس ہورن اس دو کھو دو تجو دھیان یس دو کھو دو بڑن اس یس دو کھو دو ہورن اس اگر اس روپی ہتس تلو ڈائی روپی تھو تد گو کم کن زیادہ تد گو کم ڈائی روپی گئی ہتس ربن کیا اس تو زکات ناو تکیز نبی برحق صلی اللہ علیہ وسلم نے حدیث مبارک تشید دویمی طرف زیانس مز ما نقصت صدقت من مال یہ مڈائی روپی تلن سٹی ہاتھ کام گون یہ زکات دن سے سینس مال اس مز کمی چھنگا سن کیا بلکہ زکات دن سے چھ امی کو فائد امی کو سامر خورن دو کھو دو سو کیا مطلب گو سو کیا مطلب گو انسان اس کو کل دو یہ کود گچ ڈاکٹر جی جان پیرسٹمال دوا فول اگر ام اخ فول دوا کیو رب بھی ہن دو رب نے اس ملو شفا یہ شب بہتر اند خاطر کی نشو نقصان اند خاطر رب کر رحم اگر نہ امس دون ساسن چون ساسن لچ رب کی دوا سے فرق گئی کیا چن خاطر نقصان یت مالس نہ زکات دن اس آمت سو مال چھ مختلف طریقو امس انسان اس نی ضائع گھن سو چھ بے فائدہ روزن تمیک چھ کہ فائدہ امس انسان اس یور یت مال زکات دن آو علماء کرام جی یی چھان تہ لیکھن دبن یت مال زکات دن آو سو زک سو مال تہ چھ محفوظ گھن کم نش ضائع گھن نش برباد گھن نش تا چھ رب العالمین محفوظ تھاون اس زکات آت متعلق چھ علماء کرام کرن بیان یت آئے مبارک کی شرح من خوز من اموالهم صدقتا تطهرهم وتزکیهم بها یزن سورہ توبہ چ آئے مبارک ائی تا چھ پیغمبر صلی اللہ علیہ وسلم ہیو یمن ہند مال زکات رٹی یمن مالی عبادت رنگ یس یمن عبادت کرن چھ زکات مالک زکات رٹی یمن تم سے کیا گچھ تطهرهم یم گسن پاک کم نش گسن پاک کم نش گسن پاک ساری کھت بڑ پاکی چھ دلچ پاکی کم نش شرک نش
أمي بات ريا كارينيش تم بات حسد بغوز وغيره يم دلق غناشي تمو تمام غناشي غشي پاك تو تا هيرو هم دوئم نقط امسود غشي هود مال پاك امسود غشي هود گو مال دنوال زكاة دنوال اخشو امس رب العالمين بڑيو غناشي پاك کر بيشو امسود مال دي پاك غسن وتزكيهم بها امي مال سچ يمن تزكيه نفس غسن يهون ايمان چ بڑن تو مالي عبادت نماز پڑن چ سهل قد بوجو مانو جگرو نماز پڑن چ انسان آو 10 منٹن پڑ نماز يشن بوڑ کا معاملہ شو دوہ چ گومت انسانس محنت کرن کرن مزوری کرن کرن 500 روپے کمائن دوہس 500 روپے کمائن شامن آو گھر سیل ولسے زکات دی والسا زكاة الفطر دي والسا رب سن رضا خطر دي مشو داغو مدوس كمامن كمامن امساتي حتن تو پانچ حتن تاند مذكارون چو بڑبار معامل اصدقة تو برحان یہ خورات چو اك بڑبار ثبوت دلیل کہ امی صاحب اس مجھو ایمان موجود امی صاحب اس مجھو ایمان موجود امی شو یست پاس آنسا یتمی یمی دنیا یت دنیا اس خطر آه يجب أن يكون ستت وري گزارن چه چور کمر پانس کمر بنائي مرل ده مل هج تاج چه مياه آخرت خطر ته مرل چور مل آه جانت اك مرل شنا مل هج تاج تك زمین شنا مل هج كن جانت چه مفوت جانت چه مفوت سورة انفال پڑ جو رب العالمين چه جانت کنن رب العالمين چه جانت تاج تن کور دون چیزن تذكر رب العالمين آخ انسان سنس زواس بے انسان سنس مالس آخ شو دیوان رب العالمين جنت کات انسان سندس زواز بے انسان سندس يسنو مال دی زو ہے گا دیت يسنو زكاة دن خطر تیار گا سیشا ممکن سو دی زو اگر اسلام استعان دی زوی زورت اس نا يسنو سمجن لائق کات کہ یہ زكاة دن وال امیس مشی مستحکم ایمان الصدقة برحان ونیت گو امیشی فکر امیشی تصور کی مچھ ضرورت يمي زندگي پتت يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد امي شي فکر کی بوشا پگا خطر کیش میں تیار تھومت کرت اس زکات امي تذکر ال رب العالمين قران حکیم اس اندر کر تو لبیو اکثر نماز سے زکات تذکر اکثر نماز سے مجزو یہ کاشر پڑھی کات وانن گو یوس باینے ما شو زکات چن دون کہن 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 فائدہ شو نماز پڑھن یہ سمجھ جو یوس پاس وقت نماز جون اہتمام کرن شو دویم طرف جو صاحب نصاب اس زکات رکاون زکات بند کرن کہن فائدہ شو نماز پڑھن کہن فائدہ شو نہ تکیس دوائی شیطان جائن شو قران حکیم اس میں دوائی شیطان جائن رب العالمین نماز زکات اکوٹے ذکر کرن يم سات ابا بكر الصديق رضي الله تعالى عنه مان ان زكاتن خلاف لڑائی کرنو اعلان کو جنگ کرنو اعلان کو عمر فاروق رضي الله تعالى عنه آئی عرض کرن اے امیر المؤمنین ناز یمے کلمہ پڑھن یمے سائن صفن من کھڑا گچھ نماز پڑھ یمے باقی کامن من اسی سوچ اسی سادن تو کس پاک چھو دپن یمن خلاف کرو جنگ یمن خلاف کرو جہاد دھیان دیجو ابا بکر صدیق رضی اللہ تعالی عنہ فرموس من فرق بین الصلاة والزکاة سو قاتلهم یو سی انسان نماز زکات درمیان فرق کری فرق مطلب دبی نماز چھ فرض بہ پڑ پانچ وقت نماز مگر زکات دیمن زکات دیمن سو قاتلهم تمن ست کر قتال جنگ تے لڑائی ابا بکر صدیق رضی اللہ تعالی عنہ یہ سی فتوی اوس ات فتوی سی پت کن دلیل نبی بارک صلی اللہ علیہ وسلم نے سو حدیث مبارک یت مس مو فرمو امرت ان اقاتل الناس حتى يشهدوا ان لا اله الا الله وان محمدا عبده ورسوله ويقيم الصلاه ويؤتوا الزكاه مچو حکم رب سن طرف تو تستام لکن سج چونس لڑائی کرنس جنگ کرنس یو تستام نیم کلمہ پڑھن بے تام نماز پڑھن بے تام زکات دین کس کامی ہے
أركان الإسلام أسمازين پانس كان بترين هن تذكر كور محمد الرسول الله صلى الله عليه وسلم تتعاون روزن هن تذكر كي تتعاون حج بايد لوگ تذكر كي تتعاون كلمة پڑت توحيد مانت نماز پڑت تتعاون زكاة دين فإذا فعلوها يلم يمتر كامي كارن أسمو مني دماءهم وأموالهم يهود خون تي محفوظ يهود مال تي محفوظ اسلامي حکومت هيكني من مرت نانا اسلامي حکومت هيكني من مال چھینت نانا اس لئے یہ تي اسلامي حکومت آشي پتا اس کا منکر زكاة پتا اس کا قلب بڑھ دون بجم دون مال زكاة کیا اسلامي حکومت شو اختیار تم چھینن تم زبردست زكاة تم هن تم زبردست زكاة يشو شریعت يشو شریعت فإذا فعلوها أسموا مني دماءهم وأموالهم وحسابهم على الله يم كيش كلمة پڑن يم كيش نماز پڑن يم كيش زكاة دون أمي كو غرض و غاية مقصد كيا شي من كشر پر نيت كيا شي من يزاين كوس وحده لا شريك رب العالمين نيت چن اس خبر يهند دلك اراد كيا شي تم چن اس پتہ لگن ها رب سن ذات چ علیم بذات صدور تتل زكاة دن ول کھڑا گچ قد بوجوار تدل زکات دینور رب فرمائش وان سا کیا کرت پروردگار دوہس کرم پانس ڈاک ممر کرم ڈاک کمو انم چانی وٹ مس خرچ رب اپ زیر اپو شکوانن اپ زیر اپو شکوانن تا خرچو اتنم برز کرن خاطر دتو تا پاجی مگر چوسی گار ل گسن دپن زکات دین والا چ سخاوت کرن والا چ انفاق کرن والا چھو فیاض نفر چھو لکو ونی وقت کیل وقت کیل تی آو تا چھو ون اس لئے نیو نیو بچ کھاکڑی وائی کم گرز دیمو زکاة وائی کم گرز دیمو زکاة اس لئے سوچو تکیز وما امرو الا لی عبد اللہ مخلصین لہ الدین اسی چھنو حکم مگر یوست کہ کام کرو سو گیس خالص لوجه اللہ سن رب سن رضا خطر آسن رب سن رضا خطر آسن مال خرچان ویشو زیاد ریحو کاسن احتمام احتمال مالی عبادت ویشو زیاد پان شیطان حکن یہ خیال تریت وسواس تریت لوگ دیبن آج دیم شاٹا ویشو زیاد کمسان خیال خطر یل انسان مالی عبادت امسان گیسی خیال اس مزاسن نا پانا مشن کہیں فائدہ اگر میں دکھاوا موجب ہاو نو موجب ناو کماو نو موجب مال خرچو تیل شن کان چیز میں حاصل گسن وہ نہ تیل شن کان چیز حاصل گسن وہ بلکہ شو یل چیز لازم ہے اس انسان سون ذہن اس من اس بیان کر امام شعبی رحمہ اللہ امام شعبی رحمه الله كرم بيان من لم يرى نفسه أحوج من الفقير إلى صدق إلى ثواب صدقة فقد أبطل الله بها صدقته وزرب بها وجهه خرچان ويز يمس ني خيال روزي بوشس أمس مسكين سن كوت غريب سن كوت زياد ضرورت من ثواب دهن يوت كثر فكر يشو ربي ساس ضرورت من أمس شو ربي دهن ضرورت مگر مشي ده ربي دي ثواب اند كوت زياد ضرورت تكاد اگر امس روپی دہ ملن نہ امس ملن رزق کی نیماری پھاک نقصان گوس نہ اگر نہ می دیوت می شو اللہ کر رحم اخرت اس خسار تلن یس پزی خسار والعصر ان الانسان ہاں ربن اگر قسم ہے تو انسان شو گاٹ یہ گاٹ کا چھس بنن گاٹ کا چھس کات بوجو می شو محترم یتس موجود سانے علاقے روزن ول میں واریہ زیادہ قریب روز میں یہ مثال سمجھ جو تھی گاٹ کچھ اس میں اگر بہ یہوس تجارت کر آت میلون نفع کہیں ات گو گاٹ میں مشن نو وری موجود میزن میلون نئی وری ات دوگن تروگن ات گو گاٹ میں شو گاری باغ یہوس ران فصل دو منٹ کے لیے کہیں آت چا گاٹ نئی وری شو دوبار فصل وسن ات وٹ نئی وری دوگن تروگن ات کے گو گاٹ گاٹ چھ تات یتن بیاخ موقع اس کی گاٹ چھ تات یتن بیاخ موقع اس کی کاد بوجھ جو وار امام شافعی رحمہ اللہ ان کیا زور میں آو یہ سور سمجھ تم سات یل میں آئس کریم کنن ول وچھ اس کے دور اس ونوس آئس کریم ہے دبن آئس کریم کنن ول اس تاپ کرائی مز کرک دیور لوکو جل جل ہے تو یہ یخت آئس کریم تاپ چھ یت گالن میں چھ نقصان گچھن تکیز اکی لٹ یلی گول یہ پیو پھیڑ پھیڑ زمین اس پر پاتر یہ گیس تمہیں دوبار جمع
اتھ چھ گاٹ یل اکلٹ انسان ہا اچھ واٹن چھ اکلٹ یل میو شاہ واپس ترو پتو ہتن واپس وان دپ ہے مگچ موک میل ربر جون مگر یین دوبار واپس سوزن یین دوبار واپس سوزن اس لیے امام شافعی رحمہ اللہ سن قول انسان اس گس خرچان ویس زیاد باسن پنن پان محتاج اجرک ثواب خمس فقیر سن کو اگر نہ یہ احساس اوسس یہ خیال اوسس ابتل الله صدقته وزرب بها وجهه ام سن خارات چ رب رد کر ام شی بتس لاین من دیت کر چ مس زای دیت کر چ مس زای گچ زکات دینک دنیوی فوائد زکات دینک دنیوی فوائد ام چس تم چ وار یہ زیاد قران کریم من ذکر کرم مگر یمن تذکر بکر تاس مش وحده لا شریک رب العالمین فرماون یہ سا چھو یہ زکات امس انسان سندس باقی مالس امس انسان سندس باقی مالس آفاتو نش بلیاتو نش بچاون محفوظ تھاون دویم وقت زکات دنو دنیاوی فائدہ کیا چھ ام سا چھ اسلامی اخوت ثابت قائم روزن ام سا چھ یس اس ونا انما المؤمنون اخوہ یلی اس زکات دیون چھ یہ زانت کہ یہ مے بوئے یہ زانت کہ یہ انسان یہ زانت کہ امیش ضرورت ام پت چھ امیش ماد یا جذب یس امیش دلس مز آسن چھ انسانیت اس خار خا خار خائی کرنو بجوس پنس استاد محترم محترم بشیر احمد نہامی حفظہ اللہ اس استقبال کرن بكم الفاظ ون مے سمن ایمن بروکن الفاظ کہن اللہ تعالی تھین من پنس حفظ و امان اس اندر بوس عرض کرن دنیاوی فوائد ام سچ مایت محبت یس بیان کر نبی بارک صلی اللہ علیہ وسلم مسل المؤمنین فی تواضعهم وتراحمهم وتعاطفهم كمثل الجسد الواحد یل اک بوئے بچوت آسی بیس گژھن برداشت گژھن یل اکیس بوئے افتیار کرن خاطر گری خزر آسن سحری کھن خاطر گری رزق آسن بیا کرنی برداشت سو پرادن زہی بہریت گچن ادیم زکات بہریت گچن بلکہ اگر نہ سو صاحب زکات تہ آس اگر نہ تمس فرض تہ زکات گچھن آس تمس آس کردار صحابہ ہن ذہنس من موجود تمن بوزن دون ہن یمو مہمان کھاون خاطر چونگ چھاورو یاد پیوا بیگن سانی واکھن سور ہن ونس کیم بون اشارہ یو یمو چونگ چھاورو سمن گئی آیت نازل و من یوق شوہ نفسہ فاولائک هم المفلحون یہ مائمی نفسی جی بکھیری نش بچاونا ہے تم شو کامیاب و کامران یہ مائی سامی جت کرت کی و یؤثرون علی انفسهم ولو کان بهم خصاصہ کہ اش بیس پنس مسلمانس انسانس پنس ذاتس پر درجی دیور اگر وقتی طور اس پانس نقصان ایتھ گس امی سوچ اللہ تعالی امس انسانس مختلف مختلف بیماریو نش پریشانی نش محفوظ تھون یہ کور بیان نبی برحق صلی اللہ علیہ وسلم صدقہ شو کرن خیرات شو کرن تکیز فإن البلاء لا يتخطى صدقہ بلائشن پریشانی شن ایون صدقہ کی دیوار پیٹھ کے یہ بوزو یا بیمار گو انسان خیرات کریو رب سنز وجہ من خرچے اللہ تعالیٰ شو خیرات یوت بجر تھومت ات زکات یوت بجر تھومت یہ بنے سبب امس بیمار شفا یابی ہو یہ بن سبب امس بیمار شفا یابی ہوں امہ خاطر اکہ حدیث حوال یون دن مگر غالبن چھ سو سندن صحیح کی غالبن چھ سو سندن صحیح مگر تجربہ کرن والے من چھ ڈاکٹر عیسیٰ مرزوقی یس دپن مے کور تجربہ بیمار آسن کی صورت من کور مے خیرات زکات دیت مے رب سنز وتی اندر بہ کور شفا یاب وحدہ لا شریک رب العالمین ایم پتہ گئی اخروی فوائد تم تہ واریہ زیادہ مگر تمو ساری من چھ اک فائدہ یہ اللہ تعالیٰ کرن بیان یم ہسا زکات دن ول ویؤتون زکات ویطیعون اللہ ورسولہ اولئک سیرحمہم اللہ یم آسن قیامت مز تم یم رب العالمین پنس رحمت اندر والے ون میون سوال کیا اچھا رب سن رحمت ضرورت دنیا مز دنیا کھت آخرت مز زیادہ اوا دنیا من دنیا بابت یا دنیا خوت اخروی زندگی من رب سن رحمت زیادہ ضرورت واریہ زیادہ تکیاز اس دنیا معاملہ رب سو رحمان دنیا
ییتی انسان فرما بردار چا نافرمان چا رب العالمین جمس کھاون چاون امس رب العالمین دنیا کی ہر کا آسائش مہیا تھیت امس گشت احمد کمی یا کمی ہرگز مگر معاملش اخرت ورحیم الاخرہ اس معاملش یل اخرت اس من حساب و کتاب لگی بیان کو نبی برحق صلی اللہ علیہ وسلم فرموک عملو سو گیسن کہن جنتس عملو سو گیسن پن عمل کوچہ تی کری عبادت کوچہ تی کری یم واتناون انسان جنتس صحابن و سوال فرموک ولل انت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ای تاشی پیغمبر صلی اللہ علیہ وسلم ناس تو شو واری زیاد عمل کرن عبادت کرن تو ہتنا تو ہتنا فرمونک بچن الا ان يتغمدني الله برحمته ميوالي رب العالمين پنس رحمت اسمس ميوالي رب العالمين اس لیے یم عمل شچ درجہ بندی خاطر اصل چ رب العالمين یمس رحمت اسم جای دی جنت اسچ جنت اسچ سو یہ رب سوز رحمت چ واری کوشاد واری زیاد وسی امیش مثال دیت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمسات یلتم اخس خاتون وچ یمس بچو سرومت یمس بچ سنگس ات راونس مس دماغی حالت دماغی توازن تو سنی تھوڑا بہت لوگ مو ڈالنی سس ہر کس بچس کھنی تولت پنس وچس لگس شیر لاگن چاون فرموک صحابہ میں صحابہ تہس کیا رائے یہ خاتون ترایا امس بچس اگر ام لوگ دزونس نارس فرموک نہز ایٹاٹی پیغمبر صلی اللہ علیہ وسلم نہز ہرگز نہز فرمونک اللہ ارحم من ہذه علی عباده رب چھ ام کو زیادہ رحم کرن شفقت تھون مہربان پنن بندن پہ پنن یت ونک ستھو ماجو کو زیادہ ستن ماجن کو دا سینس من رحمے سو کوتا ہے سو چھن کہیں تکیز رب سوز رحمت چھ واریا زیادہ ان رحمتی وسعت کل شیء یا ان رحمتی تغلب علی غضبی مختلف احادیث مبارک غرض میں عرض کروں غرض و غایت یہ کہ زکات دین والن تی والے رب العالمین کت مز پننس رحمت اس اندر اللہ تعالی شیمن زکات دین والن دی زکات اکھ خزر اکھ روپے اکھ ساس دہ ساس اچ رب العالمین تے رچن رچن لفظ سری سمجھن اچ رب پرورش کرنا ون اچ رب العالمین پرورش کرنا ون یہ حدیث مبارک جو صحیح مسلم اس اندر یہ نبی بارک صلی اللہ علیہ وسلم فرمو لا يتصدق احد بتمره من كسب طيب الا اخذ الله بيمينه تو احمد اگر کان چ حلال کمائے مز اکی روپے چ اکی خزر چ اکی فل چ خرچاون چ رب العالمین چ پنے دشن دشت مبارک تس رٹن فیربیھا کما یربی احدکم فلوا ایم پچ رب العالمین ات پرورش کرن چ تھے پٹ اس پٹ تو احمد کان صاحب کس جانور سنس بچس پرورش کرن چ اگر اس گپن سن مثال نمو اس سنس بچس پرورش کرن بڑھاون کوشش کرن سبن ماز کوینٹل سبن زو کوینٹل زیاد کھو زیاد چور کوینٹل زیاد کھو زیاد مگر یل رب العالمین پرورش کرن چھو حتا تکون مثل الجبل او اعظم یتستامی اخ پول اخ رب پہاڑ اس برابر گچ پہاڑ اس سمت گچ یا ایم کھود بڑ تہ گچ ایم کھود بڑ تہ گچ یش رب سن احسان بندن پٹ تہ کی سچو شکور پروردگار شکور مطلب ای گو یس کم نیکین زیاد اجر دن وہ رب شو رب زار پارشی کرن رب سان عبادت تو قبول رب العالمین سان دعا تو قبول رب العالمین سان خرچاون تو قبول یہ زندگی ہند گڈنک موقع بوش پنس استاد محترم برو کھ کھڑا گڈنک موقع زنگن چ نٹ یہ زانی میونی پہن می کیا حالت چ اللہ تعالی تھین مینس استاد سن سای ہمیشہ مینس کالس پر اللہ تعالی کرنی من عمر دراز عطا رب العالمین کنک دنیا ساری خیر عطا شرات حادثات نشینک محفوظ رب العالمین اللہ تعالی زار پر رب بیمارن بخ شفا رب بیمارن بخ شفا رب یم گزرے تم کر مغفرت رب گزرے تم کر مغفرت می اوس عامل ون لتپور مسجد خاطر تجو اپیل کرت ون چیت محترم بشیر حمید صاحب یم کرن پانے چندچ اپیل ساسی مسجد ابراہیم لتپور حسن درس بنن چ سوچ ون تی قرض استل دبیت تم خاطر اس انشاء اللہ یش صدر صاحب اجازت دتمت اقول قولی هذا واستغفر الله لی ولکم لسائر المسلمین فاستغفروه انه هو الغفور الرحیم والسلام عليكم ورحمة الله وبركاته.